اے درگت ءَ لائن ءِ سرا ماجد صمد موجود ایں جو کہ مارا تفصیلات ءَ۔ جی ماجد۔ جی بانک، ادا تربت ءِ دمگ سامی ءَ کہ مرچی چارمی روچ ءَ ہم اود دھرنا برجاہ ایں، زالبول مردم اود نشتگاں، دگ ءِ سرا مزن دگ بند ایں۔ و مزن دگ ءِ بند کنگ ءِ سبب ءَ کہ کوئٹہ چہ تربت ءَ گوادر ءَ آؤکیں مال بردار مسافر گاڑی، اے آ مرچی چارمی روچ ءَ ہم اوشتاتگ، ہمے حساب ءَ ادا چہ تربت ءَ چہ گوادر ءَ چہ روکیں کہ مال بردار و مسافر گاڑیاں و کہ تیل بردار گاڑی کہ زمباداں، اے ہم تا تنی وھدی چارمی روچ ایں کہ ہمودا دگ ءِ سرا اوشتاتگاں۔ تو اے ردا انتظامیہ ءَ ایشانی گوما مذاکرات کتا، گپ و رپ کتا، گند و نند ءَ چہ رزلٹ در نیتکا و انتظامیہ ءِ نیمگا ہمے گوشگ بوگا ایں کہ ما کوشش کنگا ایں کہ مرچی مغرب ءَ دپا تک اے مسئلہ حل ببیتیں و دگ پچ ببیتیں۔ تو اے مسئلہ تنی وھدی انگت ءَ برجاہ ایں و کہول ءِ مردم ہمے گپ ءَ گوشگا ایں کہ او مئے مردم کہ دو کہ نودربراں، یکے تربت ءَ چہ و یکے آئی ءِ جند ءِ میتگ ءَ و عمری کنا چہ لوگ ءَ چہ آوار جنگ بوتگاں و اے پدر کنگ بنتیں و دیما آرگ بنتیں۔ اگاں ایشاں جرمے کتا، ایشاں دستا ردی بوتا تو آ پولیس، لیویز ءِ حوالہ کنگ بنتیں، آمیدگس ءَ پیش کنگ بنتیں۔ تو دومی نیمگ ءَ چہ چار روچیں کہ دگ بند ایں، دگ ءِ بند کنگ ءِ سبب ءَ اے کہ آ چی کہ تربت شہر ءِ و ضلع کیچ ءِ واسطہ کہ فروٹ ایں و دگہ مرگ بنت کانت ایں، اے چونکہ اے چار روچیں ہمودا سجیں مرگاں، فروٹاں اودا اوشتاتگاں دگ ءِ سرا، دھرنا ءِ سرا۔ نوں ہمے سبب ءَ تربت شہر ءَ چہ ہوار ضلع کیچ ءَ گران بھائی ودتا، گیش بوتا۔ ادا فروٹ و پیماز و مرگ ایشانی قیمت ہم گیش بوتا، ودتا۔ مہلوک ہم بازیں جیڑھانی آماچ اَنت۔ تو ادا مال ہرچی کہ انجمن تاجران ہم ہمے گپ ءَ گوشگا اَنت کہ ضلع انتظامیہ و سرکار بایدیں کہ اے مسئلہ زوت حل بکنتیں، پرچہ کہ اے مسئلہ تنا وھدے حل نہ بیتیں و ایشانی کہول مطمئن کنگ نہ بیتیں اور دگ پچ کنگ نہ بیتیں، گڑا ایشی چہ گران بھائی ودیتیں و ہرچی کہ کاروباری مردمانی کہ اودا اگاں ٹرک اوشتاتگاں، یعنی توکا 20 لکھ، 20 ءَ چہ بگر تک 25، 30 لکھ ءِ سامان ءَ اے ضائع بوگا ہاں، ایشاں مردماناں نقصان بوگا ایں۔ و بلے تنی وھدی اے چوڑیں گندگ نہ بوگا ایں، تو دھرنا تنی وھدی برجاہ ایں۔ البتہ انتظامیہ ہمے گپ ءَ گوشگا ایں کہ مرچی شپا تک ما کوشش کنیں کہ اے مسئلہ حل بی۔ جی۔ ماجد، کمو پکچر ءَ کلیئر بکن، اے دزگیر کنگ بوتگاں یا ایشاں مسنگ کنگ بوتگاں؟ اے کمو چیزے کلیئر بکن، ایشانی کوئی ایف I R درج کنگ بوتا یا ایشانی کہول ءِ مردماں گوشگ بوتا کہ اے وہد ءَ کجا ایں؟ جی، ایشانی کہول ءِ مردم تنی وھدی ہچ گوشگ نہ کہ اے کجا انت و البتہ اے فیملی ءِ مردم ہمے گپ ءَ گوشگا ہاں، اے دوئیں بچک کہ اے بیگواہ ہاں، ایشانی مات ءِ ہمے گوشگ ایں کہ یک مردمے، یک نودربرے کہ تربت ءَ چہ ادا یک دکانے ءَ کارا بوتا، ہمدا چہ ایشی ءَ را سیکورٹی فورسز آں گوشگا ایں کہ الزام جنگ ءَ کہ سیکورٹی فورسز آں ایشاں آوار جتا، گوں وتا برتگ گوں، و پدا ایشی ءِ گرگ ءَ تربت ءِ کہ ہمے نودربر ءِ گرگ ءَ چہ پد شپ ءِ وھدا، شپ ءِ 11:30 ءِ ٹیم ءَ، ادا تربت ءِ دمگ سامی کن ءِ میتگ عمری کن ءَ اوشی لوگا چہ سیکورٹی فورسز اتکگاں و اے مردم ءَ را برتگ و اے فیملی ءِ ہمے بہتام ایں کہ اے دوئیں گونڈواناں آوار جنگ بوتا، پرچہ کہ تنی وھدے و پدر کنگ نہ بوتگاں، کہول ءَ را سرپد کنگ نہ بوتگ کہ کئی کراں، کجام ادارے کراں، کجام جرم ءَ برگ بوتگاں۔ پمیشکا گوشاں کہ تنا وھدے کہ پدر کنگ نہ بنت، ما ہمے سمجھاں کہ مئے گونڈو آوار جنگ بوتگ، آیانی جان خطرہ ءِ توکا ایں۔ باز باز منتوار ماجد صمد، مارا جو اسے تفصیلات دئیگا بوتا۔ اشی کہ کہول ءِ مردمانی گوشگیں کہ مارا معلوم نہیں، مارا خبر نہیں کہ مئے زاگ جو اسے جو کہ اسٹوڈنٹس آں، ایشانا کجا برگ بوتا اور ایشانی جرم چی، بایدی کہ اگر ایشانی ایف I R درج بکناں اور کہول ءِ مردماں بگوشنتی کہ چی سبب ءَ چست کنگ بوتگاں۔ آیانی گوشگیں کہ مئے چکانی جو اسے زند خطرہ ءِ تہا انت اور مئے زہرشانی ءَ برجاہ داری۔ چارمی روچ کہ ایم ایٹ ءِ سرا ایشاں ننداک جتگ، خاص کر زہرشانی کنوکانی تہا زالبولانی اور چکانی مزنیں کچے موجود ہے اور ایشانی جو ایم ایٹ ءِ سرا مزن دگ ءِ سرا جو ایشاں زہرشانی کنگ ءَ، ایشی سبب ءَ چہ انچو کہ ما فوٹیج ءِ تہا بھی گندگ ءَ مزنیں دراجیں قطار ءَ گاڑی اوشتاتگاں۔ اے جو گاڑی ءَ ایشانی توکا سبزی، نیبگ، اے چیز بھی استاں۔ جو کہ چار روچے گوستگ و اے اوشتاتگاں۔ کروڑ کلدار انجمن تاجرانی گوشگے کہ مارا جستی نقصان بیتے، اگر ہمے پیم مزن دگ بند بہ بی، ایشی سبب ءَ چہ انفلیشن یعنی کہ مہنگائی ہم ظاہر کئیت مارکیٹ، لوکل مارکیٹ ءِ تہا، چیا کہ جو اے سامان ءَ، ورد و وراک ءِ سامان ءَ اور ضروری و اژدری سامان ءَ جو کہ وتی منزل تک سر نہ بوتگ ءَ، زہرشانی سبب ءَ چار روچی کہ اے زہرشانی کنگ بوگ ءَ، ننداک جنگ بوتگ۔ ہمے دوئی جو نودربراں، دو ورناہاں، اشانی واسطہ اشانی لوگ ءِ مردمانی ہمے گوشگیں کہ وہدے کہ مئے گوما گپ و تران کنگ نہ بی، مارا سرپدی دئیگ نہ بی کہ مئے چک کجا ایں اور اینا چے جرم کتا اور چے جرم ءَ اینا سزا دئیگ بیگ ءَ، مارا اے بابت ءَ سرپدی دئیگ بہ بی۔ مئے چکانی جو استے جان خطرہ ءِ تہا انت۔